كله هذا اصفر اصفر كويس والله انا حبه هذا কাল তো হন হইছে না কেবল আসাই রে কি কয় খালি হওয়া করবি দিনটা বাবা মামা কি করে আর বাপ মার কথা কইতেছে और अभी तो रुको क्लाइमैक्स अभी बाकी दुनिया كيف هذا كويس والله بنغلاديش ميا ميا كيف صور كله هذا اصفر اصفر كويس والله انا ميا ميا انا حبه هذا انت ما كان حبيبي ايوه ايوه والله كويس انت حبيبي والله انا حبه انت انا حبه انت والله حبيبي مين انت هذا ايش انت صديق انت صديق تعال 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 কি করে আমি সাদেক না সাদেক আমার বড় ভাই না কাল তো হন হইছে না তাহলে কেবল আসাই রে তাল পাকতে দেরি আছে ايش كلام هذا والله حبيبي ايش في كلام انت هذا حيوان ولا مجنون কি করে কি কয় ও জাদা করে খালি হওয়া করবি আর আমি অত বুঝি না তুই নগাইছস কে সৈদার তো নাইছে দায়িত্ব তো আমার কাছে দিছে আমি তো সৈদার ভাষা বুঝি না সবাই দিয়ে দিচ্ছি সৌদের ভাষা বুঝছ না তুই কি দায়িত্ব নিলি আমি কি জানি আমার কোম্পানি কইছে ايوه ايوه هو كلام صح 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 والله حبيبي هو هذا كويس انت ايش هذا كلام انت مجنون والله حيوان والله انت كويس انا كويس মজুল নাই জানো صديق ايوه ايوه علي انت معلوم كيف حبيبي والله صديق حبيبي والله انا امي انت ايوه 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 شوف ايش اسم انت يلا محمد কি কয় আমি তো বুঝি না তোর খেলাম না তুই খালি হওয়া করবি যাবো হ্যাঁ তিনটা বাবা মামা কি করে মনে আর বাপ মার কথা কইতেছে বাবা কইছে সৌদি রইছে সৌদি ওর বাপ মা রইছে আমার কাছে জিগাই কে ايش كلام هو حبيبي ايش في كلام هو ايش كول ايوه ايوه فيري جود جود انا معلوم جود انت معلوم كل شيء عربي والله حبيبي انا روح هذا سعوديه انا سوي فيزا معلوم انت هنا تعال هنا في جمال في كل شيء في جيزاز في بكري معلوم بكري هذا كل شيء انت هذا سوي هذا انت راخل سمزم معلوم راخل ايوه هذا سمزم انت شغل هنا مكان اوكي انت خالم انا واشيل معلوم واشيل وايش تسوي معلوم سوي حمام كلين حمام بس حمام وما في انت سوا سوا جمال اكل جمال والله بكري هذا كل شيء انت بس مسؤول هذا حمام كلين حمام معلوم انت والله خلي صديق سلام عليكم هذه تعال انا تليفون ঠিক আছে انا تليفون انت بس تعال هنا اوكي تعال غاسه ايوه غاسه تعال ايوه غاسه تعال اوكي يلا صديق تعال والله السلام عليكم مرحبا আসসালাম দুইটা পাগল লাই কি কই গেল পাগল ছাগল না কোন থেকে আহে রে ইন্নে একটা তো বাংলাদেশি আর একটা জানি কোন থেকে আইছে একটা তো বাংলাদেশি তাও তো ফুটকি মারা কিছুই পারে هذا كيف نفرت فيه انت مكان والله بس انت واحد نفر بس انت واحد نفر كويس والله نمبر 1 انت بس نمبر 1 حبيبي جود اوكي جود ايوه بس انت نمبر 1 باقي ثاني نفر كيف ما في معلوم انت هذا صديق ما في كويس ما في معلوم شوف هذا نظرة كويس انا شوف فوكس اوه وحبيبي مين هنا في انا في هو هذا والله في رجال